أرست زينا بريزيدنت تادرس ورده أب إثيوبيا برنامج لمعات ودب حبرات منقستات دايركتور برنامج DDR أب بيت صحفة تقبلوا كم زيزة حرب منيستر سلام إثيوبيا استفناقلوا وجناتنا بمربطهم نكيملسو قول فيز أجمع خوينني زلوا من مزبال بوليتيكاوي ربحة زوع المريحنت بمهلاو إيو كبل جالسو قداي قبائي محبر لمعات تجراي حزون دقيم خاك الرأس جبون نتا محبر ناب حدا جاز سات حسانة تم حلال فلو كم زخونن تجلسو سلام تعنيها بالله زي TBS تلفزيون زينا زعلت جميرنا لنا ناخذ كتاتلنا بخبرنا الدم حبيركم تصنح بلا سياس قدمي 4 عامات كم زعلت تابع لي نبرتي حوزين بسراويت إرترا قفعي تفصيمو صنتا تግራይ كيرسع كيدقم كاب قالنا لعلي ببعلتو نستفصمو قفعتات ببعلتو كذكرون فتحي كحتتلومن يقبا منتا ازي بزعلت نستفصم قفعي كم زسعب كنذكروينا بسنكي أب تجراي استولع أنت كينات قبل على نصوحان استفدت قفعي عليا يبلون قفع حزبي كيرسع كيدقم TVS ببعلته زانتات الجنوسايد يقرب كم زعلت قدم 4 عامات نصوحان نبر تحاوزين بسراوت إرتراب زسك حكونتات تقاتلهم قبل علدك إصابات إنسان مسارة المعتن نم إمانو زخبدن سف زي بالبدل قفع أنت فتسيمو مفصام الذكر كوينو بزجفت أفزي ولاد بزي ولاد بزي ولاد كترف كيلو دحر 4 عامات حزون حزبي أب زي تملس حتون زي ترجاجت فتحن يركب نسبة حبدل قفعن فتح نخركب كم حزب منجستن بحبار تنابيبكا مقلاش لا تجبأ بسانكي مرحت حوحات فترونا ومبر وطد عشان بايدو نزبت حبدل كقالحن فتح خركبن هلو يصطو كخبر منجد لمعات كجمر نكاي كعلن كابز انتاز وص من اسي تግራይ አደዳ ስደትን ስቃይን ሞትን ክኸውንን ኣብታ ህይወቱን ኣካሉን ዝገበረላ ትግራይ ንምንባሩን ተስፋ ብስነሉ ብርኪ በፂሑ ከም ዘሎ ዕለታዊ ተርእዮታት ኮይነሎ ፍታሕ ዘይረኸበ ጽንታ ምቕጻሉ ነዚ ዝምልከቶ መንግስቲ ዘይመርጉን ህዝቢ ከም ህዝቢ ኣብ ዘይተደለየ ሻቅሉት ኣቱ ይርከብ መራሕቲ ካብቲ ዘለዎ ወጥሮ ወፅዮም ህዝቦም ፍታሕ ክረክብ ክሰርሑን ንዝበጽሐን ይበጽሕን ዘሎ በደል ዝኽሕ ስርዓት ከንግሱን ሰፋሕቲ ጻውዒታት ይቀርበለው ብፍላይ ተመዛበለ ህዝቢ ክምለስን ዝተቆረሰ መሬት ትግራይ ናብ ሰዋንነቱ ከኣትብ ዘይዝኾነ ይኹን ቀድመ ኹነት ከጅመር ዘለዎ ዋኒን ምዃኑ ብተደጋጋሚ ዝጥለብ ዘሎ ጉዳይ እዩ ከይርሳዕ ከይድገም ዝብል ቃል ጭርሖ ጥራይ ከይኸውን ኩሎም ዓይነታት ግፍዕታት ክቃልሑን ፍትሒ ክሕተተሎምን ብዘይ ምርብራብ ክስራሕ ዝግብኦ ብሄራዊ ዋኒን እዩ بريزيدنت تادرس ورده أب إثيوبيا برنامج لمعات ودب حبرات منقستات دايركتور برنامج DDR أب بيت صحفة تقبلوا أب استفلالو زعباتات كم زيزة يتحبروا بريزيدنت جزاوي من محدار تجراي ليتنار الجنرال تادرس ورده أب برنامج لمعات ودب حبرات منقستات UNDP إثيوبيا دايركتور برنامج السنباتن داقم سنبران سراويت باسيل ماسي أب بيت صحفتو تقبلوا بزعبا مسنباتن داقم صنبرا سراويت تجراين عمل كيتو كم زيزتايا أتي بيت صحفت لومي علاو غيرولو كيدي مسنبات اقري متخالن داقم صنبران سراويت تجراي DDR قدم كبل بسانكي تكنيكاوي صقم نزتوسنا غزا تواريتو كم تصنحه زحبرات بريزيدنت ربحو علول سلازخونه تطناخيروكم زقصله غليصو كيدي مسنبات اقري متخالن داقم صنبران سراويت تجراي DDR قدم كبل بسانكي تكنيكاوي صقم نزتوسنا غزا تواريتو كم زصنحه زحبرات بريزيدنت كيدي ربحو لعل سلازخونه تطناخيرو كم زقصل غليصو مسنبات اقري متخالن داقم صنبران سراويت تجراي تتحيزو كراز قبو غزات تجراين اب معسكرات اب خبير كونتات زركبو تمزابلتن ناي مملاس تكبار مخانو بريزيدنت جنرال تادس حبيرو وعلى بريتوريا كيتشرارف نخفصمن تجراي يخون إثيوبيا زهبو ربحه زلعله خمز خونن استماله ناي سلام مرغغاص نمراي زئنفت كيدي كم زخونه حبيرو منستر سلام إثيوبيا تفناقل وغنات ناب مربتو من كيملسو
ቁልፊ ጸገም ኮይኑ ንዘሎ ምምዝባል ንፖለቲካዊ ረብሓ ዝውዕል መሪሕነት ብምህላው ይክብል ገሊጹ ሰላም ኣብ ዝሓረማ ኢትዮጵያ ዝተፈጠረ እቲ ሚኒስተር ቤት ዕዮ ቅድሚ ምፍራስ ይህወደግ ዘይነበረ እንትኸውን እቲ ዝኸፍአ ናይ ትግራይ ምምዝባል ሓዊሱ ኣብ እታ ሃገር ሰፊሕ ማሕበራዊ ሓደጋ ኮይኑ ዘሎ ናይ ተፈናቐልቲ ህይወት ናይ ትኹረት ኣንፈት ምዃኑ ኣብሪሁ ንመሪሕነት እቲ ቤት ዕዮ ጠቒሱ ጋዜጣ ሪፖርተር ኣብ ዘውፅኦ ሓበሬታ ሚኒስተር ሰላም ኣብ ኢትዮጵያ ካብ ዘለው 2 ሚልዮን ዝተፈናቐሉ ወገናት ኣብ 9 ወርሒ ዝተመለሱ 380,000 ጥራይ ምዃኖም ምስ ጠቐሰ ዝተመዛበሉ ወገናት ናብቲ ዝነበሮም ህይወትን መነባብሮን ንኸይምለሱ ብመራሕቲ ጠላዕ ፖለቲካን ቁጠባን ኮይኖም ከም ዘለው አብሪሁ ብዝኾነ ይኹን ቅድመ ኩነት ናብ መረበቶም ክምለሱ ዝግብኦም ዝነበረ ሕዚ 50 ክረምቲ ጽበዮም ዘሎ ተመዛበልቲ ትግራይ ዋላኳ ብወገን መንግስቲ ፌደራል ድልውነት እንተሃለወ ኣብ ትግራይ ብዝተፈጠረ ውሽጣዊ ሕትኽትኽ ትኹረት ከም ዝሰኣነ ነበር ፕሬዝደንት ግዚያዊ ምምሕዳር ትግራይ ጌታቸው ረዳ በተደጋጋሚ መግለጹ ዝዝከር ኮይኑ ነዚ ሐሳብ እዚ ሙሉእ ብሙሉእ ዝተቃወመ ናይ ሕዚ ፕሬዝደንት ጀነራል ታደሰ ወረደ ድማ ንሕና ብወገናን ተመዛባላይና ብመረበቱ ክምለስ ዝግበር ጌርና ኢና ምባሉ ዝፍለጥ እዩ እቲ ሕዚ ጋዜጣ ሪፖርተር አውፂዎ ዘሎ ሓተታ ከም ዘብርሆ ድማ ኣብ ትግራይ ድሕሪ ስምምዕ ውዕል ፕሪቶሪያን ዝተመዛበሉ ወገናትን ኣብ መረበቶም ንምምላስ ጽቡቕ ጅማሮ ዋላ እኳ እንተነበረ ንህይወት ተፈናቐልቲ ጅሆ ሒዝኻ ናይ ውልቀ ፖለቲካዊ ረብሓ ብምጥቃም ከምኡውን መደራደሪ ዛዕባ ጌርኻ ፖለቲካ ንምስራሕ ምፍታን ኣብ እዋኖም ከይምለሱ ናይ ባዕሉ ግደ ከም ዝተጻወተ አብሪሁ ተመዛበልቲ ብሰንኪ ውጥጥ መሪሕነት ሕወሓት ናብ መረበቶም ክምለሱ ኣይኸኣሉን ዝበለ እቲ ሚኒስተር ቤት ዕዮ ኣብ ኢትዮጵያ ዘለው ናይ ሃይማኖት ቻነላት ንረብሓ ቶሎ ምምላስ ተመዛበልቲ ክሕግዙ ስራሕቲ ከም ዝተጀመሩን መንግስቲ ፌደራል እውን ኣብዚ ዘለዎ ቅዋም ቁኑዕ ምዃኑን ዝገለጸ እቲ ሚኒስተር ቤት ዕዮ ኩሉ ክፋል ማሕበረሰብ እዚ ኣብ ምስላጥ ክሕግዝ ጻውዒት ተቕሪበሎ እቲ ሚኒስተር ቤት ዕዮ ብዛዕባ እቲ ንምዕራብ ትግራይ ኣካል ክልል ኣምሓራ ጌርኻ ዝቐርብ ዘሎ ስእልን ተግባራዊ ምንቅስቃስን እንትኹንን ኾነ እዚ ብክልል ኣምሓራ ዝግበር ዘሎ ክሳብ ብዕጥቂ ዝተደገፈ ምንቅስቃስ አንጻር ስምምዕ ፕሪቶሪያ ምዃኑ ገሊጹ ጠጠው እንተብል ኣይተረኣየን ምምሕዳር ወረዳ ኣሕሳኣ ዘይሕጋዊ ህንፀት ገዛውትን ውራ መሬትን ጠንቂ ሰናይ ምምሕዳር ይኸውን ስለ ዘሎ ብቁልጡፍ ጠጠው ክብል ጻውዒት ተቕሪቡ እቲ ምምሕዳር ኣብታ ወረዳ ብርክት ዝበሉ ዘይሕጋዊ ህንፀት ገዛውትን ውራ መሬትን ካብ መምርሕን ኣዋጅን ደንብን ወጻኢ ይውረሩ ብምህላው ካብ ኩለን ኣብያተ ጽሕፈታት ወረዳን ጣብያን ዝተመልመለ ግብረ ኃይል ብምድላው ብዘመቻ መልክዕ ኣብ መሬትን መሬት ተንከፍን ንዕሰል ብዝብል ኣብ ዝሓፀረ ግዜ መረዳእታ ከጽፍፍ ብምግባር ዝወረሩ ኣካላት ሕጋዊ ስግምቲ ከም ዝውሰደሎም መተሓባበሪ እቲ ግብረ ኃይሊ ሓላፊ ቤት ጽሕፈት ዘፈር ሰላምን ጸጥታን ወረዳ ኣሕሳኣ ኤልያስ ገብሩ ሓቢሩ ይደበብ ብወገኑ እቲ ብወረዳን ጣብያን ተጣይሹ ዘሎ ግብረ ኃይሊ ክልተ ኣጀንዳታት ሒዙ ዝወፍር እንትኸውን ንሳቶም ድማ ንሰላምናን ሰላም ህዝብናን ከምኡውን ጠንቂ ሰናይ ምምሕዳር ወረዳና ዝኸውን ዘሎ ውራ መሬትን ዘይሕጋዊ ህንፀትን ገዛውቲ ደው ክብልን ተጣይሹ ዘሎ ግብረ ኃይሊ ብጽንዓትን ብሕጋዊ ሰንሰለትን ተደጊፉ ካብ ሕግን ስርዓትን ወጻኢ ተሃኒጹ ዘሎ ዘይሕጋዊ ገዛውቲ ክፈርስን ዝወረሩ ኣካላት ብሕጊ ክሕተቱን ተዋዲድኻ ክስረሐሉ ይግባእ ኢሉ ብተወሳኺ ምእንተ ሃለዋት ህዝቢ ትግራይ እታ ሕዚ ረኺብናያ ዘለና ሰላምን ኢሎም ዝተሰውኡ ስድራ ስዋዓትን ተጋደልቲ ሓርበኛታትን መንበሪኦም ዝኸውን ቦታ ኣብ ዝሓፀረ ግዜ በቲ ሓይሊ ዕማም ከም ዝስረሐሉ ገሊጹ ኣብ መወዳእታ ብተሳተፍቲ ሓይሊ ዕማም ንዝተለዓሉ ሕቶታትን ርእቶታትን መብርሂ ዝሃበ ሓላፊ ቤት ጽሕፈት ኣጠቓቕማ ምሕደራ መሬትን ሃፍቲ ማዕድንን መምህር ገብረሃንስ ገብረዋሂድ ኣብ ምሕደራ መሬትን መሬት ተንከፍን ዘሎ ሕልኽልኽ ዝበለ ኩነታት ምስቲ ናይ ዝሓለፈ ኩናት ዝወለዶ ብናይ መሬት ሰብ ሞያ ጥራሕ ዝፍታሕ ከም ዘይኾነ ዝወለዶ ጸገም ከም ዝኾነ ብምሕባር ነዚ ንምፍታሕ ምምሕዳር ወረዳ ኣሕሳኣ ኣብ መረዳእታ ዝተመርኮሰ ስራሕ ከም ዝሰርሕ ሓቢሩ ክብል ሓበሬታ ንርክብን ወረዳ ኣሕሳኣ ጸብጺብሉ ጉዳይ ጉባኤ ማሕበር ልምዓት ትግራይ ሕዚ እውን ደጊምካ ክረአ ዝግብኦን ነታ ማሕበር ናብ ሓደጋ ዘሳጠሐ ውሳነ ዝተመሓላለፈሉ ከም ዝኾነ ተገሊጹ ዝተፈላለያ ማሕበራትን ውድባት ፖለቲካን
كمون عند حق تي محبر زخنا عنافر زوباتات محبر لمعات تجري قبل عليتي استخايد جوبائن استمحلالف ناي مريحنة وسانن زلون تقاومو يقلص علوا حزباوينتنا يلمعات محبر زخنة محبر لمعات تجري أب 36 عامت ناي سرح صانحتا تسفى لمعات حزب تجري أب معباب عبي يقد زلوا محبر مخانا زفلتيو توسخ لنا ما أنت كم زبالة محبرك أطباون بوليتيكاون ربح حزب تجرأنا تفلالنا كبلو زي خلو دحرات دون قرنا نتقبي بالنتن بدرب قابع عبيط وزحازم مرح تحوحات نتبدم دك حزب استهانات أب أفريقيا كابزركو تاريخوان قدلاوان ودبات حد زخنة بعل تقعد ما ودب حوحات نابك الكلتفات أب تصيحمو ولو حكيو حدا ودب نا أولاتو ترأيو خوون زلوه أنت خونا زي كحدو أنت تقحدون زي تفافو أنت لواب صحيتهم لعل زخنة حق أتاتلو حزباو قد لمريحو زمت أودب بزح نجارو مستهز بستطابق بمخانو أبقت قال وفرتات المعات سلام ديمقراطي نايب على صلوا لو إذا صلوازي ناب أون تورب حكو علت بقصة وصدو مرحتي عدن هزبن نمقيار نتتكملو أبز خمس زبالة صلوات حبيهم والكاون جلاون ربحاتهم كسسون زدلوا أكل دما نبعلهم نودبومن نعدومن حيزهم أب أفدقت سلام حبيبين تبلو يرأيو قد يقونس حوحات بز من قد زي مقلاس اتزن أسك خون انتلو نهزب تقراي توسخ عيو جزان عدان عند دان مخانقن تقات أو كبلي كعلن حماق سنفنان قعزينان مرحت تودب نابكالو تزباوي منقستاوان تكالات أتيو بمعرة تودب استجددو ناتجدده أنتم زبحال سبكونه نهتنا زبحال تكال زي بالله عدك تكون غير وايركب قداي خمس زبالة مكففال كتكون كم تخيل شحن تتجمته بز نهرن درجان زك خون مجرم زخانة قداي من التقل محبر لمعات تجري عينات تكال عينات هزبي بزخانة من قدي جواي كتزازم زجبر كنا تفتير له بمسرة حق دنبن اتمحبر يخون بمسرة وسنة تزل على أكل زخانة جواي استوسنة وسنة كم زلنت له اتتفتير زل مثلا تقنيسو زل عق منجن حزو خين كاك جمز زخ الحد قال له تبي استبي أكلتي كابز مسرة جميرو تنقص أصل الدمس وحداتنا مخاندليتن جازيت أنينتن نايم تكبر بهجن نزدم دام رخيبو زتزازم جواي سعيبو زوت زلوا مجلس تاتن تقاومتاتن كم السعب نمقرام فتين له محبر لمعت تجري ملكيتو كاب أمر راح كتمام مقلة أبستوها وانا ومجلسي حزب تجري حلو وحسن مكبر معري بوليتيكا ومحدر حليو كاب قط أواون محبراون تجمعاتو نكناقف نزمنات كبي تجارلو إنك كايدن كبر واجن خفلن زركب تبع ورجة حزب مخان مستقسة بسنكي قنصلون ولا حلو زير إن زي إمتن كحدا من دحورن زبلو مريحنات بهجن تمليتن حزب تجري بزز المت ملكعو حزب كم حزبي زينا أيدو كم استفدين إن تفدين كم زلون يجلس حلف حليفو يبلقت مجلسي حلف حليفو حز دما بدحري داندير أيتو قلا أنا تزيبلي عيو زي بتونو زعينتو نايز قبضون محير زهالوخن منفس حيزو عد ملكعو نسلت أن بحيتو نخنبر بخل مدايق قبل الناس زي بلو بقصر زي النعم مريحناتو تنتينو اتزخاف أن زجر من دما نايز تفلالي زواتات حزبي كم حزبي بزوجاني ملكعو مبل 14 ودبا وجباء أكايد بزبل قل عزبلي شفت نبعلو أب حصر بوليتيكا ومسرح تحيلون أمن سئلون مشتر كل مداي مجلس جننت نازخونه حد النت حزب تجري أم مساقيلون نأمنت حزبي شرشيرون نتامتك أتا ألبو كبرت هيوتون أكلون كفيلو تاريخ زي رسو علم زمسكرلو جننا سريحو نحزب تجري تناس أصاري سلام كركب زجبرة جنا سراوتنا كخفافل زجبرن هلونا مريح ودب حوحات نام من كرقرؤتيو نابناي طفقات مسرح زساتحه نورام دحر جله حزد ما قبل على دخنة مرخ موتن كم زبحال كلنا تأيو أنا تزي بحيتيو مويتي ركب اللوخ بزبل قله أو كلنا يتجري لمعت تكالات كم تمحلال في حمامنا تزمته أنت تكالات يعباي سيناس أو راين كيوعلا كنا تبهيلو أبح تخطخ نخص المدان نخز الرجان كم قل في مدى وسيدو كأتر ليتن لحن تبل إن تعذبنا مسينا نعذبونا لنا نكبل وقيسو حزد ما نايتخفات مقصل تايبل اتمجلتي نايت مقصل تا محبر لمعت تجري كأن دمت عايش علامو محبراوت أجم حزب تجري مفتاح تتعيشه نايل لمعت تكال مخانونا تفلته مبل 10 دخلت جوباي محبر لمعت تجري بزبل مخنيات بقيد بتكبر حزب زبالة يبل أنتي كمس بزبل وترنعقات اتتكال بحاشا خروم كش قوة تجيرلو كبل أب مبل 10 دخلت جوباي محبر لمعت تجري زلوا تقامو جليسو اتمجلتي نستفلا لي أكلات تختمه الناس أوع يجبأ زبل حسب أنت جبر لو وازق قرب أنت خون أبو بريزيدنت كزيوم من محدار تجري جنرال تحدث ورد زقربوت أو عيدما اتحزي أب محبر لمعت تجري تفتي مزول حدا جنيا نورام تكبر أب لمعت كالاتنا أب حزبنا زفوت روجودات أب جمت بمئتها تقريمنا بنور كملس نتقوع مسبلة اتهم كم زي مسألة زي حجة وتكبر زفت أمو أكلاتون بحج نقحتوتلنا انتبل زلوت قلب أقربو إذا كاب مرار حمن جسز قربان تخون اتجوبا أي بوجان استفلالي بوليتيكا ودبات تجريون تقاومتات قريبو لوم هلاو عن عدلن اتمحبر بزسج من جدي يحسس كم زلو زرد إيو تري تقاومه كابز اسمعوا بوليتيكا ودبات حدث خانو ودب سالساي ويان تجري محبر لمعت تجري انت نحسب في الفيلم النقق
ልቃሕ ማሕበራዊ ምዕባለ ብፍላይ ትምህርቲ ምንባራ ንዝክር ብምባል እታ ማሕበር ካብ ኣላ ናብ ነይራ ትቕየር ከም ዘላ ኣብ ዘጥፍእ መንፈስ መግለጺ ማሕበር ልምዓት ትግራይ እንትተሓሳስብ ኣብ ሰሜን ዘሎ ኣውሮፓዊ ቤት ትምህርቲ ኢሎም ሰብ ሽዋ ይቐንእሉ ንዝነበረ መቐለ ቴክኖሎጂ ኢንስቲትዩት MIT ሓዊሱ ቃላሚኖ ዝተፈላለየ ኣእምሮ ተስፋታት ትግራይ የማዕብላ ዝነበራ ማእኸላት ፍልጠትን ንዝክር ክብል ሓለፋታት ጸጋታት እታ ማሕበር የብርህ ምክትልን ኣርማ ብሄር ትግራይ ምንባራ እውን ምስ ጓሂና ንዝክር ይብል ውድብ ሳልሳይ ወያነ ኣብ መግለጺኡ ካብ ጽልዋን ምትእትታው ኢድ ሕወሓት ናጻ ኮይና ከም ዘይንፈልጥ ዝገለጸት ውድብ ማሕበር ልምዓት ትግራይ ዝገጠማ ዝነበረ ሓያሎ ምትእትታው ኢድ ሕወሓት ሓንሳብ ተጻዋይራ ሓንሳብ ድማ ተስማዕሚዓ ብዙሓት ቤት ትምህርትታት ዝሃነጸት ትካል ምዃና ኣብርህሞ ከም ኩሎም ሲቪላውያን ገበርቲ ሰናይን ማሕበራትን ካብ ፖለቲካዊ ኢድ ምትእትታው ናጻ ኮይነን ጽላል ተጋሩ ክኾና ዋላ እኳ ግቡእ እንተነበረን እንተኾነን ካብ 17 ክሳብ 19 ሚያዝያ 2017 ዝተገበረ ብዙሓት ዘይሕጋዊ ኣካይዳታት ዝተረኣየሉ ጉባኤ እቲ ትካል ሰብ ሕወሓት ንማሕበር ልምዓት ትግራይ ሙሉእ ብሙሉእ ናይ ምጭዋይ ስግምቲ ከም ዝወሰዱ ኣኽኢሉ ኣሎ እንትብል እቲ ጉባኤ ማሕበር ልምዓት ትግራይ ናብ ኢድ ሕወሓት ንምእታው ዝገበረ ታሪኻዊ ፍጻመ ምንባሩ ገሊጹ ካብ ባይታ ፖለቲካ ሕወሓት ዘይፍልፍል እዚ ግናይ ስራሕ ንማሕበር ልምዓት ትግራይ ኣብ ቀልቀል ምፍራስ ከም ዘብጽሓ ግሉጽ ኮይኑ ኣሎ ዝበለ ውድብ ሳልሳይ ወያነ ትግራይ እዚ ካሊእ ሞት ትግራይ ዘቃላጥፍ እከይ ስራሕ ዝበሎ ከይዲ በኣጋ ደው ክብል ጸዊዕ ኣሎ ሳልሳይ ወያነ ትግራይ ምእንተ ድሕነት ማሕበር ልምዓት ትግራይ ዳግማይ ሕጋዊ ጉባኤ ክካየድ ብጉድሳትን ካብ ፖለቲካ ነጻ ብዝኾኑ ዓቕሚ ዘለዎም ደቂ ብሄረ ትግራይ ተመሪሓ ኣብ ዳግመ ህንጸት ትግራይ ናይ ባዕላ እጃም ከተበርክት ኩላትና ድምጽና ክነስምዕ ግድን ከም ዝኾነ ኣብ ዘብርህሉ መግለጺ ሕወሓት ኣብ ናጻን ብሄራውን ትካላት ዝገብሮ ጠብለቕለቕን ለኪምካ ናይ ምጥፋእ መንገዱን ጠጦ ከብል የተሓሳስብ ክብል ኣብ መግለጺኡ ጠቂሱ ሳልሳይ ወያነ ትግራይ ምልኣተ ህዝብና ትካላት ትግራይ ናይ ሕወሓት እንተይኮናስ ናይ ኩላና ደቂ ትግራይ ክኾና ኣብ ነካይዶ ቃልሲ ሓቢርና ክንቃለስ ንጽውዕ ኢሉ ህልኽን ነድርን ጎነጽን ዘይምስምዕማዕን ከም ዓርሱ ዝኸኣለ ስልቲ ቃልሲ እናተጠቐመ ዝርከብ ፖለቲካ ትግራይ ብሓፈሻ ፖለቲካ ሕወሓት ድማ ብፍላይ ኣብ ዝዓደሎ ዝበሃል ዓቕሚ ኩሉ ሕቁኡ እናጎዘየ ትግራይ ኣብ ታሪኽ ሪኣቶ ናብ ዘይትፈልጥ ቁልቁል ይሰዳ ከም ዘሎ ተዓዘብቲ ይገልጹ ኣብ መወዳእታ TBS TV ስሩዕ ፈነወ ካብ ዝጀመረሉ ግዜ ጀሚሩ ክሳብ ሕዚ በብወርሑ ፍሉይ ትኹረት እናፈለየ ቀንዲ ዋኒን ዜናን መደባትን ክኸውን እናገበረ ምምፁ ዝዝከር እዩ ኣብዚ ወርሒ እዚ ወርሒ ሚያዝያ ድማ ቀንዲ ትኹረት ትካልና ምምላስ ተመዛበልቲ ዝምልከት ይኸውን ተመዛበልቲ ሓምሻይ ክራማት ይጽበዮ ምህላው ስዒቡ ስቃዮም ከይናዋሕ ብፍሉይ ትኹረት ምስራሕ የድሊ ኣብዚ ጉዳይ እዚ ግደ ተዋዕልቲ ስምምዕ ፕሪቶርያን ተሓለቕቲ መሰላት ደቂ ሰብን ርብርብ ክገብሩ እናፀዋዕና ንሎሚ እናሆ ዞባ ምዕራብ ወረዳ ቀፍታ ሕመራ መፂና ሕዚ ማዕቀዊና ኣብይ ዓዲ ኮይኑ ካብ ተመዛወናሉ ሰዓት 4 ዓመትና ገርና ኣለና 4 ዓመት ሙሉእ ኣብ ቸንዳ ንነብር ኣብ ቸንዳ ንነብር ብቁርን ብፀሓይን ብደንቢ ብጣዕሚ ከፊኢና ንነብር ሓራስ ጥንስቲ ኣካለ ጉድኣትን ኣረጋውያንን ዘለዎ ህዝቢ ኣብ ፀሓይና ቁሪ ይነብር ኣብ ዘን ተፈናቀልቲ ድማን ኣብ ይዓዲ ኮይነን ኣብ ቆላ ተንብየን ቀይሕ ተኽሊ ጣንቋ ብርገለ ዝነብር ተፈናቃላይ ተፈላለዩ ኣብ ፀሓይን ቁሪ ይነብር ሕጂ ዘለና ሽግር ሕክምና የለ ኩሉ ብፀሓይ ማዕቀል የለ ምግቢ ሕፅረት ብጣዕሚ ከፊእዎ ፀጊምዎ ይነብር ህዝቢ ስለዚ ንሕና ዓድና ሙለስና ናብ መረበትና መልሱና 5 ዓመት ኣብዚ መበል 50 ክረምቲ ኣይንኸርምን ዓድና መልሱና 50 ክረምቲ እንተኸሪምና ሰብ ክተርፈና ኣይኽእልን ሰብ ውድአና ኣሎ እቲ መንእሰ ተስፋ ቆረፅና ኾነ ናብ ካሊእ ሃገራት ይወፅሎ ሞትን ሕማምን ይበዝሐና ኣሎ ዓድና መልሱና ውሕስና ዘለዎ መንገዲ ገይርኩም መልሱና ከምዚ ናይ ቅድሚ ከዚ ናይ ጸለምትን ራያን ነበረ እንተይኮነስ ውሕስና ብዘለዎ ፀጥታ ሕሉው ብዝኾነ ብደንቢ ገይሩ ፀጥታ ናሕሉ ኮይኑ ክልልና ታ ሃገርና ናብ ኢድና መልሱልና ኣእትውና ገዛና ዓድና መልሱና ከፊኢና ፀጊምና ብጣዕሚ ብቁርን ብፀሓይን ሞትን ብሕማምን ተገሪፍና እንጆ ሓንቲ ተን እንጀታት ኣትየን ዝነበራ ይወፃ ኣለዋ ሓንቲ ቤና ኣተሪፋላ እዚአን ትወፃ ቀፃላ ሻዕታ ንኽር ሻዕታ ዘላ 2-3 መዓልቲ ወርሕታትከ ምን ይወሕስና ወሕስናስ ምን እዩ ዝህዝቢ እዚሲ
يرقف له وحس يولي ناوط يخدالوا وحسنانا منيو بجاخاتكم شامن خدون وحسنت يهلونا حسنا منيو بقولت فعدنا ملسنا ياتا طقمنا بتاعم خفينا طقمنا كبراتن زينا زعلت كتكتاتلو صنحكم يمثل نيرو مسترف مدلوات بيس حبيركم ناصنحو سلام